بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل الذين كفروا في تكذيب، والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. ماشاءاللہ، بھی محفل دا آغاز شروع کیتے سے قرآن مجید فرقان حمید دے وچوں، اور ثنا خوانی وی تھی ہے، تلاوت وی سݨی وے۔ ماشاءاللہ، شکر گزار ہوں بندے دا جئیں نے اے محفل سجائی ہے گھر دے اندر۔ اللہ تبارک و تعالیٰ کنوں دعا کریندوں کہ اوں بندے کوں، چاچا نبی بخش صاحب، ماشاءاللہ، گھر دے اندر محفل سجائی ہے، اللہ تبارک و تعالیٰ اوندے گھر دے اُتے پورا سال رحمتاں نازل فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اسیݙا ٹر آوݨ اپݨی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے۔ جتنا وی جماعت حاضرین نزدیک کنوں، دور کنوں تشریف گھن آئن، اللہ تبارک و تعالیٰ ساریں دی حاضری کوں قبول تے منظور فرماوے۔ جتھاں جتھاں تک آواز پُڄدی پئی ہے، سبحان اللہ نال دے نال ٻولیسو تے لڳدی ہے، میں نظردا کائنی پیا، میں اٹھی کھڑدا ہاں۔ ماشاءاللہ، اللہ تبارک و تعالیٰ دی لا ریب لا شکر کتاب دے وچوں تلاوت وی کیتی ہے نے، ثنا خوانی وی کیتی ہے نے۔ تاں ماشاءاللہ جیویں ٹائم ݙتا ڳئے، تقریباً صرف 15 منٹ توں 10 منٹ دی حاضری، انہاں توں بعد فوراً درود و سلام ولا دعا کیتی ویسے۔ زیادہ ٹائم کہیں دا کائنا گھنسوں۔ تاں سارے شوق نال ٻہسو اور ذوق نال ٻہسو۔ اگر جنہیں جنہیں کوں سمجھ آوے، صرف اوہے سبحان اللہ ٻولیسن، ٻئے نہ سبحان اللہ۔ سبحان اللہ دی آواز اتنی ہوݨی چاہیے کہ مدرسہ میراں پور تک آواز ونڄے۔ لیکن انہیں دی آواز نہ آوے تاں ساݙے مدرسے دے طلباء ماشاءاللہ انہیں دی آواز زیادہ ہے۔ جیویں ماشاءاللہ ناصر صاحب فرمیندے پئے ہن، جیڑھے رن مرید ہن او وی نہ ٻولیسن، جیڑھے گنگے ہن او وی نہ ٻولیسن۔ ہاں، اوہے ٻولیسن جیڑھے سرکار دے غلام ہن اور نوکر ہن۔ تے میں تقریر دا آغاز شروع کریساں تے تھوڑے جئیں چند اشعار ہن، میں آکھدا پہلے اوہے پیش کراں چا، سرائیکی ہن، تاکہ تساں لوگیں کیتے گھن تے آئے سے اور تساں سݨو، سماعت فرماؤ اور انہاں تے عمل وی کرو۔ ݙیکھو کہ ولا کتنا برکت تھیندی ہے اور کتنا ہی خوشی تھیندی ہے۔ تاں آغاز شروع کریندے پیوں، ہک دفعہ نعرے دا جواب ݙیسو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ اچی آواز نال نہیں آلیندے پئے بھائی، ذرا زور دا آواز ݙیسو نا، تاکہ ہتھ وی کھڑا کر تے ایئں آواز ݙیو کہ اللہ دے نوری فرشتے رحمت والے ہݨ وی اتھیں موجود ہن۔ ایں تہاکوں میں ݙسا ݙیواں، تساں ٻولو نہ ٻولو، او ایہو جیہاں محفلاں ڳولیندن اور ایہو جیہاں محفلاں جگہ جگہ دے تے نہیں بݨدیاں، جتھاں بݨدین او اتھاں ہی نازل تھیندن وے۔ ہاں، تساں ہتھ چا تے ٻولیسو تاں ہتھ انہاں دے کیچ کریسن اور ہتھ انہاں دے ݙیکھسن کہ کیڑھا کیڑھا بندہ جواب ݙیندا پئے۔ تاں ٻولیسو زور دا، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ماشاءاللہ۔ تاں آغاز شروع کریندے پیوں۔ اے محفل پاک میلاد دی ہے، او جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ او میݙے میم کریم محمد دے، او جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ تے میݙے میم کریم دی آمد دا، او جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ او خوشحال مبارک باد آہداں، او جئیں جو کجھ لئے اوندی خیر ہووے۔ آواز وی ایں طرف، ماشاءاللہ، نوجوان وی ٻیٹھن، بزرگ وی ٻیٹھن۔ آواز تہاݙی نہیں آندی پئی، لڳدی ہے تھکے ٻیٹھو۔ ہاں، اگر تھکے ٻیٹھو تاں بھاویں پکے ٻیٹھو، تاں میں اپݨی حاضری پوری کر کے انشاءاللہ چھوڑیساں۔ تاں اچی ٻولیسو سبحان اللہ۔ ہاں، او سرکار دے محفل دا آغاز کریندا ہے رب وی۔ او سرکار دی محفل دا آغاز کریندا رب وی ہے۔ میکوں لڳدی اے ہے سمجھ تساں کوں نہیں آندی پئی، ہاں؟ تاں اچی ٻولو سبحان اللہ، بار بار۔ سرکار دے ہر ہر عاشق دا رب وی ذکر سݨدا ہے۔ سرکار دے ہر ہر عاشق دا رب وی ذکر سݨدا ہے۔ کیونکہ جیڑھے ثنا خوان ودن، اے ݙیکھو تلاوت وی کریندے ودن، نعتاں وی پڑھدے ودن، قرآن وی پڑھدے ودن، تاں اللہ تبارک و تعالیٰ ہر کہیں دی ڳالھ سݨدے اور جواب وی رحمت والے فرشتے ݙیندن وے۔ تاں اچی ٻولو سبحان اللہ۔ تاں قرآن مجید فرقان حمید دے وچوں کجھ آیاتاں پڑھیاں۔ تاں میں تقریر کوں اڳی تے گھندے ہوئے ٹائم we پورا سارا تھی ویسے۔ انشاءاللہ حاضری جیویں 10 منٹ، 15 منٹ دی آکھیم، ہوندے اتے اختتام کریسوں۔ تاں یارو، اے میلاد دا مہینہ ہے۔ میلاد دے مہینے دے اندر کجھ کجھ لوگ ایجھے وی ہن جیڑھے آکھدن، یار، اے محفلاں جو سجیندو، اے محفلاں اے کیا واسطے بݨیندو؟ تاں ہنیں کوں جواب ݙیوݨ دی خاطر ولا میݙے رب نے کیا ہی ݙسائے اور کیا ہی سکھائے۔ ہاں؟ تاں سبحان اللہ ٻولیسو، میں ݙسیساں ولا تہاکوں۔ او میلاد منایا کر، او تینوں رنگ لڳ جاوݨ گے۔ او میلاد منایا کر، او تینوں رنگ لڳ جاوݨ گے۔ او سرکار دے ذکر وچ، او مولا رکھیا شفاواں ہے۔ او سرکار دے ذکر وچ، او مولا رکھیا شفاواں ہے۔ او رڄ رڄ کے توں کھایا کر، او تینوں رنگ لڳ جاوݨ گے۔ کیونکہ سرکار دے ذکر دے اندر جو وی لنگر پکے، اونکوں جتنا آدمی کھاون تاں ولا وی نہیں مکدا۔ ٹھیک ہے؟ تو سبحان اللہ ٻولیسو، انشاءاللہ ہݨ تقریر دا آغاز شروع کریں۔ تاں ماشاءاللہ ساݙے بھائی صاحب تشریف گھن آئن، انہیں کوں وی ٹائم ݙیسوں۔ اور حضور دی بارگاہ دے اندر ہک آدمی آئے، ہک شخص آئے، آ تے عرض کرݨ لڳدے کہ یا رسول اللہ، ماہیا، محبوبا، فداک امی و ابی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙا اماں ابا تیں تے قربان ونڄے۔ پہلے دور دے اندر نبی سئیں کوں کوئی ڳالھ وی کرݨی ہوندی تاں او ایئیں تعارف کریندے ہن اور ایئیں آکھدے ہن، فداک امی و ابی یا رسول اللہ، میݙا اماں ابا تیں تے قربان ونڄے۔ تاں میں تھوڑی جی عرض چا آیاں، تاں ایہا میݙی ڳالھ سݨو ہا۔ تاں حضور پاک صلی اللہ علیہ وسلم تھوڑے مصروف ٻیٹھے ہن، تاں اوں نے عرض کیتی ہے کہ یا رسول اللہ، میݙے رزق دے اندر تاں ہے برکت کائنی، تاں کوئی ایجھی چیز عطا فرماؤ ہا، میݙے رزق دے اندر برکت تھی ونڄے۔ اڄ ݙیکھو نا کہ جتھاں ونڄو، جتھاں جیں